لايف بداي توا قررت نعمل سكين كير بتاعي، قلت خلي نجي نشارككم معايا ونعطيكم ابديت للمونونجل اللي عاونتوني على الاخر على الاخر عليه بجولية وحدكم حقيقة معايا، خاطر انا جيت دون لوبتيك باش نخليه حكيكة كيما هو، مانيش نمس وجملة حتى كشي اللي نربي يعمل لي، قلت ما نعرف شنو يصير، قلت خير ملي يقعد هكاك من غير حد شيء، بتات يفا سانفكتي ما نعرفش، دونك خليته كيما هو وما عملتلو شيء. يخي في لي ميساج جاوني بلوزيوغ بروتيزيست انغولير، دي ميدسان عبيت صارت لهم الناس الكل سونز اكسيبسيون قالوا لي ساره نحي ما تخليهاش هكاك، دونك سي سكو جي في، قال لي برا لانفيرمري، مي الحقيقه مش لانفيرمري خاطر جو سي كومون اي سون، ما عندهمش قلب. نو جو ريغول مي ils vont être cash et la fin j'avais pas envie d'avoir mal. Donc voilà, on a hit wahdi bel coupon glo baisser sa baisser sa hasou mi chouna li comme le qrib khater aw marati la haqiqa en anglais tnahali, donc ça m'a trop fait peur la haqiqa khater bli amalt des remplissages ou bli amalt wifro bli bda behom wifri rani ana. Je suis le genre de personne qui s'en fout complètement qul kif sir haja to tsir, donc bel haqq mihamni jmla maana. Vraiment, je ne suis pas une personne qui a peur de me toyer, de me topa, ou de la chose qui me fait tirer, ou de la maladie ou quoi. Donc vraiment, je ne sais pas si c'est la chose qui me fait tirer sur le moment. Donc, ce qui s'arrête, c'est que je n'ai pas l'impression que je n'ai pas l'impression. Car en plus, la chose qui me fait tirer, c'est ça le truc qui m'a trop énervée en fait. Khadjini a aimé que je n'en fais un bar chaque contenu. Au cult, je n'en continue une un d'affilée de haka. Mais je parle, mais bon, c'est pas grave. C'est la vie. Fait d'acquis, mais je parle grave ou col. Bref, quand le lit a changé l'étape G, Khadjini a mangé. Est-ce que Khali haka ou la zakrou? On a parlé pansement ou la haja. Je ne sais pas Khali haka. La haja, mais d'abord, on a parlé sparadra ou la phase de fin tour. قولوا لي فوالا اي قلت لكم ما حبيتش نمشي لافيرمري، قلت لك حبيت نعمل حد شيء خاطر خفت لما يسيسوني شون فيت، دونك جي بريفيري لو فير توت سول، جي في توت سول وكا سا في ان بو مال، سا فوزي هايبر مال قبل حاجه شويه بيروكس نظفته بالبيروكس وكا ديك شو عمل. دونك قولوا لي توا شنو هي ليتاب جي يعيشكم، خاطرني بالرسمي سمعت كلامكم سور انستغرام انتوما شنو قلتوا لي في لي ميساج، سمعت كلامكم اوروزمون خد نحسو هكا خير. سي فري كو خير ملي خليت الفار hier j'ai super super mal dormi برسمي على الاخر pratiquement ما رقدتش en fait البارح عديت ليله ياسر خايبه، دونك اليوم j'ai envie de me rattraper غدوه ما عنديش رانديفو الصباح الحمد لله يا ربي ان شاء الله ما نديش غلطه ان شاء الله عايشه كي تفرش في الستوري وقلت لي اللي عندك خاطر انا في البلانينغ تاعي ما عندي حتى يغدو الصباح ان شاء الله نطلع انا مانيش نسيا في هذا ما قايلتليش خاطر نعرف روحي جاري عند ماما تاع اوغوزمون كل شيء يبدا من القايله نورمالمون نجم جو مي روبوز. بريف فوالا كمال سكي كير نتاعي ميم سي والدكم سيتي جوست تشيت شات اونتر نو نحكيو ترانكيل تشيل هاف غود نايت و ادوما متنساوش تخليو لي ميساجات على ظفري هذا شنو نعملو راه سازوا با مي راهو ظفري مقسوم على زوز نحب نغاتيه قولولي وي و نو اسكو نغاتيه ولا لا. Bye.